او اے حافظ عبداللہ سب دلویشان مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک اے حافظ عبداللہ سب دلویشان مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک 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 اے عبداللہ صاحب تو حافظ شد قرآن اے ویتا خاتم پتر تل سر قرآن عظیم الشان اے عبداللہ صاحب تو حافظ شد قرآن تا خاتم پتر تل سر قرآن عظیم الشان تا خاتم پتر تل سر قرآن عظیم الشان اے ویل الفخر دی پتا ټول خاندان مبارک تا حفظ کو د خود عظیم قرآن مبارک تا حفظ کو د خود عظیم قرآن مبارک اے عبداللہ صاحب دلویشان مبارک تا حفظ کو د خود عظیم قرآن مبارک تا حفظ کو د خود عظیم قرآن مبارک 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 مور پلار اولیاء لکونن پتا سودا نازیگی اے وی مولانا سید نواب صاحب پیشان خوشحالیگی مور پلار اولیاء لکونن پتا سوڑیر نازیگی مولانا سید نواب صاحب پیشان خوشحالیگی مولانا سید نواب صاحب پیشان خوشحالیگی اے وی والد خیال زامن خوشحال پیشان مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک اے حافظ عبداللہ سب دلویشان مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک وی والد خیار زمین ترنن والله چه مطمئن دے سرور ورطا حاصل دا ظاہر و دا باطل دے والد خیار زمین صاحب والله چه مطمئن دے سرور ورطا حاصل دا ظاہر و دا باطل دے سرور ورطا حاصل دا ظاہر و دا باطل دے اے وی میلاوی دے زڑگی تا اتمینار مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک اے حافظ عبداللہ سب دلویشان مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک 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 وی نصیر اللہ صاحب نن پنجابوں کی نازیگی اے وی ہم والا خاندان دن پاسیالوں کی سیالیگی نصیر اللہ صاحب نن پنجابوں کی نازیگی ہم والا خاندان دن پاسیالوں کی سیالیگی ہم والا خاندان دن پاسیالوں کی سیالیگی اے وی پاکور کی دی جوش بیچارہ غان مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک اے حافظ عبداللہ سے دلویشان مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک تا حفظ کو دا خود عظیم قرآن مبارک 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 ویل الارسل سائل دا سو اشارت پیش کاری وی در ٹکو پا خائز دا خیال اظہار در تا پیش کاری نل
ارسلا سائل دسو اشعار درتا پیش کړي د ټکو په خایست خیال اظهار درتا پیش کړي د ټکو په خایست خیال اظهار درتا پیش کړي دی وای چې تا ته مو پیش کړي دا بیان مبارک تاهی پس کو د خدای عظیم قرآن مبارک تاهی پس کو د خدای عظیم قرآن مبارک اے حافظ عبداللہ سے دلوی شان مبارک تاہی پس کو د خدای عظیم قرآن مبارک تاہی پس کو د خدای عظیم قرآن مبارک اے حافظ عبداللہ سے دلوی شان مبارک تاہی پس کو د خدای عظیم قرآن مبارک تاہی پس کو د خدای عظیم قرآن مبارک تاہی پس کو د خدای عظیم قرآن مبارک د دې نظم سپیشل فرمایش کړی دی جناب نصیر الله आवाज او کلام دی د جناب قاری ارسلا خان ساحل. السلام.